ونشوف في الفيديو ان شاء الله غادي نكملو التصحيح ديال ليكزامان دو راتراباج. دونك في الفيديو اللي فات كنا درنا كيستيون نيميرو 1 و كيستيون نيميرو 2. دونك في هذا الفيديو ان شاء الله غنديرو كيستيون نيميرو 3. On considère la somme A. Donc voilà la somme 0, 0, 1 qui est la base correspondante. Pour déterminer la base correspondante B, donc on attend de la somme. Donc voilà A, il y a x1, x2, x3. Donc x1 à 0, x2 à 0, x3 à 1. Donc voilà, نستنتجوا أن x1 بما أن x1 أعطاها 3 أعطاها 1. Donc x3 est un variable entrant. Donc voilà, x3 variable entrant. x3 est un variable entrant. En fait, درنا la méthode algébrique. Donc voilà. Donc غنمشيو لآخر itération في la méthode algébrique. Donc إلا اعتمدنا على داك السومي غنلقاو بلي أنه x1 عطاها 0 حيتاش السومي A تيكالا A تيكالا 0 0 1. Donc x1 ou x2 عطاهم 0. Donc x1 ou x2 ما غاديش ناخدوهم. Donc غنمشيو ليتيراسيون 2. Donc لقينا بلي انه x1 عندنا في ليتيراسيون 2 عندنا x1 x5 يزيد x1 في لا سومي عطاها 0. دونك اش غنهزو x5 حيتاش x5 هي اللي دارت شونجمون دو باز مع x2. دونك كنستنتجو بلي انه x1 x5 فاريابل اونطرون. دونك دابا لقينا جوج ديال لي فاريابل، لقينا x3 و x5 دو فاريابل entrant. Donc voilà. Donc أنا الزود x1 غنعطيو ليها 1 بالترتيب، غنرقموهم x1 تيكالا 1 x2 تيكالا 2 x3 تيكالا 3 x4 تيكالا 4 x5 تيكالا 5. دونك اشنو لقينا حنا؟ لقينا بلي أنه x3 و x5 دو فاريابل entrant. Donc B, la base B correspondant هو x3 pardon et x5. تيكالا دونك غادي نمشيو لهنا نشوفو x3 فين هي. x3 فوالا x3. دونك غنهزو نيميرو 3. دونك 3 et après x5 ها هي. دونك غنهزو 5. Donc voilà la base correspondant de ce sommet là هو 3 et 5. دونك غادي ندوزو للطرف الثاني ديال السؤال. دونك غادي نفيريفيو انك سو سومي اي اوبتيمال، واش هاد السومي هو اوبتيمال او بيان نو. دونك باش نتحققو نوتيليزي ليكسبرسيون ماتريسيال، غادي نستعملو ليكسبرسيون ماتريسيال باش نفيريفي واش هاد السومي اوبتيمال او بيان نو. دونك غنعتمدو على لا باز كورسبوندون. فوالا. دونك في الفيديو اللي فات خرجنا لا فورم ستاندار
Donc voilà la forme standard. نزيدو هنا x3 x4 هنا x5 وغنديرو l'égalité. Donc voilà tel que x1 x2 x3 حتى x5 supérieur ou égal à 0. Après غادي نخرجو matrice. Donc matrice A نخرجوها من la base canonique. Donc voilà غيكون هنا 1. Donc هنا غيكون فيه x1 هنا x2 هنا x3 et x4 x5. دونك باش نحددو هاد لا ماتريس، هاد لا ماتريس ا كنشوفو لو كونترانت نيميرو 1 و نيميرو. دونك كاين هنا واحد، كان هنا x1 مضروب فيه واحد، دونك واحد. x2 ما كايناش، زيرو. x3 واحد، x4 واحد، x5 ما كايناش، دونك زيرو. نفس الشيء x1 فهاد لا كونترانت ما كايناش، دونك زيرو. x2 واحد، x3 واحد، x4 ما كايناش، زيرو. x5 واحد. دونك فوالا. et après ملي نخرجو لا ماتريس A، دونك حددنا لا باز كورسبوندون. دونك B تيغال à x3 x5. دونك هي 1 0. فين لقينا هاد 1 0 كنعتمدو على Z. فوالا سي transposé x1 مضروب في 4، فوالا 4. x2 2، x3 1 et après x4 ما كايناش، donc 0. x5 0. Voilà comme ça. Donc هذا 1 2 3 4 et 5. Voilà comme ça. Donc قلنا بلي أنه لا باز كورسبوندون هو بيت إيكالا 3 5. دونك غنمشيو ل 3 غناخدو لا فالور ديالها هي 1 et 5 هي 0. دونك بي إيكالا 1 0. لقينا بلي أنه x3 et x5 دو فاريابل اونطخون. لا لاحظنا هنا أنه كانت في الأول كان عندها هاد الشكل x4 x5. دونك x4 دارت شونجمون دو فاريابل مع x3. دونك x4 غتكون في بلاصة x3 هاهي. et après x3 x5 ما دارتش شونجمون دو فاريابل. فوالا كوم سا x5 x5. دونك ان غتبقى لينا x1 x2 x3. دونك x1 هي 4، x2 هي 2، x4 égale à 0. Donc voilà la base. Donc 4 2 0. Donc هذا هو C N et après هذا هو C B optimal ou bien non. Donc غنستعملو هاد لا غولاسيون C bar
égal à Cn moins Cp fois AB moins 1 AN. Voilà. x3 غنمشيو لهاد الماتريس نهزو x3 فين هي؟ ها هي. دونك 1 1. فوالا 1 1. et x5 0 1. Voilà 0 1. Donc et après غادي نحسبو l'inverse ديال هاد الماتريس. دونك AB moins 1 غنلقاوها على هاد الشكل 1 0 moins 1 0. et après خصنا نخرجو لا ماتريس AN. donc AN هي x1 voilà x1 1 0 et x2 voilà x2 0 1 et après x4 voilà x4 1 0 donc 1 0. donc d'abord خرجنا la matrice AB moins 1 AN وخرجنا CN و C directement غنمشيو نطبقو la relation. donc voilà قلنا بلي ان السي بار هي CN voilà CN 4 2 0 moins CB est égal à 1 0 et après AB moins 1 AB moins 1 déjà حسبناها 0 1 1 0 et AN هي 0 0 1 0 0 0 1. donc غنحسبو البرودوي ديال هاد جوج ديال لي ماتريس. دونك غنحسبو البرودوي ديال هاد جوج ديال لي ماتريس غنلقاو هو 1 0 1 moins 1 1 moins 1 et après غادي نديرو البرودوي ديال 1 0 في هاد الماتريس غنلقاو 1 0 1. voilà donc 4 moins 1 c'est 3 2 moins 0 c'est 2 0 moins 1 c'est moins 1. donc à la base il n'y a pas optimum. علاش؟ حيتاش ملقيناش inférieur ou égal à 0. donc voilà 2 positif et 3 positif.